عسلامة مرحبا بكم. في الفيديو هذا باش نخدموا مع بعضنا اكزرسيس في التريغونومتري. الفيديو هذا نجموا تفرجوا فيها لي بروميير اني دوزيام و تروازيام اني. عسلامة مرحبا بكم. دونك كملوا معايا الفيديو هذا للاخر باش نتعلموا كيفاش نستعملوا زاده الكالكولاتريس. باهي دونك بسم الله الرحمن الرحيم. soit un triangle rectangle en A, calculer l'angle C. Donc شوفوا مع بعضنا في التريانجل rectangle en A عندي deux angles اللي هما à chercher مش معروفين. Calculer BC, donc la longueur BC اللي هو l'hypoténuse. Puis calculer l'angle B avec deux méthodes. L'angle B donc avec deux méthodes. هنا حبيت نتذكر عليكم على خاطر نعرف كي باش نقولكم في كالكولي لونغل بي نعرفكم شنو هو الميثود اللي باش تعملوها كسهله هذيك. دونك قلت لكم افيك دو ميثود باش نستعملوا لي فورمول زاده تريغونومتريك. اون دون دونك لهنا المات عطانا ا بي ايكال 4.5 سنتيمتر والا سي 7 سنتيمتر. دونك اول حاجه نخمم فيها هي شنو هي لهنا، شنو هو الحاجه اللي نخمم فيها. دونك هذه هي الحاجه اللي نخمم فيها من الاول. Comment savoir s'il faut utiliser le cos, le sin ou la tangente? Pour répondre à cette question, نكتبهم ونحطهم الكل قدامي. كاسوتو نكتبهم نحطهم كلهم قدامي. Donc voilà, les voilà alors. Donc les formules متاعنا. Voilà. عندنا sinus l'angle C. كان حاجتي بالانجل C. واضحة هكا؟ Sinus l'angle C. Le côté opposé, اللي هي هذه, sur l'hypoténuse. Donc, c'est la longueur AB sur BC. Donc, أنا هنا في les données عندي الAB أما ما عنديش الBC. ما عنديش الBC. Donc, عندي deux inconnus. Donc, on peut pas utiliser الفورمule هذيا. نتعداو للكوسينوس. Cosinus C égale le côté adjacent sur l'hypoténuse. Donc l'adjacent هو هذا l'adjacent. AC. Donc c'est AC. Je note AC. Sur l'hypoténuse sur BC. لهنا الAC عندي الBC ما عنديش. Donc ما نستعملش القاعدة هذه. نتعدى اللي بعدها. La tangente C, c'est le côté opposé sur l'adjacent. Le côté opposé, هي l'AB موجودة عنا, c'est 4,5. Sur le côté adjacent, donc sur AC. Donc, عندي الفورمule هذه, donc je peux appliquer cette formule. Donc, pour calculer l'angle C, je peux utiliser la tangente C, اللي هي AB sur AC. Donc, موجودين عنا الاثنين. عندي un seul inconnu هوني. Alors, la tangente C égale à AB sur AC. Je note AB, donc 4,5 sur 7 égale. Donc, باش نستعمل calculatrice ونشوفوا مع بعضنا comment utiliser la calculatrice. باش نلقى لهنا. Donc 4,5 واضحة إن شاء الله sur 7 قد لقيت 0.600 و42. بالطبيعة الرد بي للكالكولاتريس يلزمها تكون بالدوغري. شنو نعمل انا الفالور اللي لقيتها نخليها كيف ما هي في الكالكولاتريس. شنو باش نزيدها الفالور هذيك؟ نكليكي لهنا. شنو باش نزيدها الفالور هذيك؟ دونك لقيت 0.642. ننزل على دوزيام فونكسيون tangente égale. قديه لقينا 32. donc 32,73. donc l'angle C UC8 à peu près égale à 33 degrés. متفاهمين هوني؟ donc اللي لقيتو الفالور اللي لقيتها خليتها في الكالكولاتريس. هاي كتبتها لكم كيف ما عملت بالكالكولاتريس. خليتها في الكالكولاتريس ونزلت على الدوزيام فونكسيون والتانجونت. واضح؟ لا فالور اللي لقيتها خليتها كيف ما هي في الكالكولاتريس ونزلت على الدوزيام فونكسيون تانجونت ونزلت على ايغال لقيت ديريكتومون لونغل سي.
متفاهمين هوني؟ بيان. دونك نتعداو le سؤال اللي بعده. donc calculer BC. donc je vais calculer l'hypoténuse. donc لهنا calculer BC. Pour calculer BC, je peux utiliser la sinus. Pour calculer BC, نجم نستعملو sinus l'angle C. اللي هو le côté opposé sur l'hypoténuse. L'opposé à C هو l'AB. donc AB sur BC, ce qui fait l'hypoténuse يساوي اللي هو يساوي BC يساوي AB sur sinus C. c'est clair هوني؟ donc l'AB عارفينه c'est 4,5 sur sinus 33 égale. donc الBC لقيناه 8.2 سنتيمتر. donc هذه l'hypoténuse. donc لهنا je peux déterminer هنا لقينا 8,2 alors centimètres. c'est clair هوني؟ نتعداو à la question suivante. calculer l'angle B avec deux méthodes. هنا حطيت لكم الحقيقه deux méthodes بالذمه خاطر نعرف مخكم كيفاش باش يمشي comment il fonctionne مخكم. donc نعرفكم اللي نتوما باش تجي تحطوا directement l'angle B وتستعملوا اكيد الطريقه السهله اللي قريتوها في السيتيام année de base اللي هي هذه. la somme des angles d'un triangle est égale à 180 degrés. donc vous allez noter l'angle B plus l'angle A plus l'angle C يساوي 180 درجة ومن بعد تجيو تعملوا لي B يساوي 180 إلا 90 مع 33 et vous notez directement la valeur. non حاجتي بالطريقة الأخرى نتاع الكبار تستعملوا les formules trigonométriques alors. واضح هوني؟ نستعملوش الطريقه هذه à votre niveau نستعملوا les formules trigonométriques. باهي دونك هذايا جوست هكا باش نثبتوا رواحنا اللي الكالكول نتاعنا صحيح. دونك 180 الا بين قوسين دونك 90 مع 33 je ferme la parenthèse نلقى لهنا 57 degrés. متفاهمين هوني؟ deuxième méthode ترى فيها البي نعرفوه لونغ اللي مقابل نعرفوه l'opposé. donc هذا l'opposé AB اللي هو l'AC. باهي le côté adjacent اللي هي l'AB. le côté adjacent نعرفوها oui نعرفوها c'est 4,5. donc je peux par quelle formule فيهم بالtangente مثلا بالtangente je peux calculer l'angle B. واضح هوني؟ très bien. donc deuxième méthode tangente B égale côté opposé sur côté adjacent. Tangente B égale à 7 sur 4,5. نمشيو الكالكولاتريس نتاعنا. donc شقلنا 7 sur 4,5 égale لقيتوها تراو فيها لقينا 1.55. خليها كيف ما هي هاي باش نكتبها لكم هون 1.55 وننزل على الدوزيام فونكسيون هاي ومن بعد ننزل على التونجونت هاي ومن بعد على الايغال باش نلقى شكون باش نلقى لانجل بي اللي هو يساوي 57.2. نجم نكتبهاش 2 57 سي بون degrés. الفاصل مثلا كي تكون عندي 57.9 وقتها جو بو نوتي à peu près égal à 58. اما 57.2 مثال جو نوت 57 صحيح. لقينا لا ميم فالور والا لا؟ بيان خدمتنا صحيحه سون فور تري بيان. دونك ان شاء الله نكون فدتكم. نختم بالصلاة على سيدنا محمد. اللهم صل وسلم على سيدنا محمد صلاة تفتح لنا بها ابواب الرضا والتيسير. à très bientôt.